جناب اختر نازک صاحب کوں میں گزارش کرینا کہ تشریف گھن آسن اور اپݨا خوبصورت کلام سݨیسن۔ جناب اختر نازک صاحب، اختر نازک صاحب۔ السلام علیکم۔ سب توں پہلے خادم صاحب کوں مبارکباد کریں۔ اے ہک غزل۔ اے درد بے شمار ہن توں رہݨ ݙے۔ شاکر کاشف صاحب، اے درد بے شمار ہن توں رہݨ ݙے۔ اے اݨ مݨے جھیں بار ہن توں رہݨ ݙے۔ اے درد بے شمار ہن توں رہݨ ݙے۔ اے اݨ مݨے جھیں بار ہن توں رہݨ ݙے۔ ملاح توں ٻیڑی گھن کرئیں نہ آویں میݙے سر اتے۔ ملاح توں ٻیڑی گھن کرئیں نہ آویں میݙے سر اتے۔ اے نئیں دے پاݨی تار ہن توں رہݨ ݙے۔ اے میݙے اکھیں دے سامݨے گھر میݙے جیں ساڑے ہن، او میݙے رشتہ دار ہن توں رہݨ ݙے۔ اے اپݨے کول ودھ کرئیں تاں غیر ہوندے ٹھیک ہن، او ڈھیر ݙیندے پیار ہن توں رہݨ ݙے۔ اے جگہ تاں جا بجا جنوب ونڄ شمال ونڄ۔ اے جگہ تاں جا بجا جنوب ونڄ شمال ونڄ، دلاں دے کاروبار ہن توں رہݨ ݙے۔ ٻیا شعر ݙیکھسو کہ اے مولوی صاحب ڄم ذرا جنازہ حالے نہ پڑھا۔ اے مولوی صاحب ڄم ذرا جنازہ حالے نہ پڑھا، میں ݙیوݨے ادھار ہن توں رہݨ ݙے۔ توں نازکا چھوڑ بس یاد اوندی نہ ݙیوا، اے ساہ میݙے لاچار ہن توں رہݨ ݙے۔ بڑی مہربانی۔ اختر نازک صاحب دے بعد میں گزارش کریندا پیاں جناب پرویز منیر صاحب کوں، پیارے بھائی تشریف گھدی آندن۔ پرویز منیر صاحب اپݨا خوبصورت کلام۔ میں ساؤنڈ آلا ہاں، میں تاں آکھیا میکوں آخر تے آکھسن۔ رات دے 2 وڄے تک ہݨ ٻاہوݨا پوسی۔ بہرحال، ایں عادت توں پرویز توبہ، ایں عادت آݨ ستایا ہے۔ مولویاں کوں وی عشق ہوندا ہے۔ حسرت خان، چنڳا چوکھا ہوندے۔ کاشف بھائی سارا ݙکھ بھائی کاشف سمجھدے۔ ایں عادت توں پرویز توبہ، ایں عادت آݨ ستایا ہے، ایں عادت وچ رس یار ڳیا، ایں عادت یار منوایا ہے۔ ایں عادت وچ سردار ہاسے، ایں عادت آپ پنوایا ہے، بس عادت پیار کرݨ دی ہے، ایں عادت مار مکایا ہے۔ نفرت کوں روکو، نفرت کوں روکو، کئی انسان کھا ڳئی ہے، لڳدا ہے ایویں سارا جہان کھا ڳئی ہے۔ نفرت کوں روکو، کئی انسان کھا ڳئی ہے، لڳدا ہے ایویں سارا جہان کھا ڳئی ہے۔ وݙے وݙے فن خوان دنیا توں ٹر ڳئے۔ وݙے وݙے فن خوان دنیا توں ٹر ڳئے۔ رستم جھارا جھیں پہلوان کھا ڳئی ہے۔ موت کوں ہر کہیں مذاق جو سمجھے۔ موت کوں ہر کہیں مذاق جو سمجھے۔ کئی سکندر، کئی سلطان کھا ڳئی ہے۔ کݙاں تک ہک ٻئے کوں کافر اساں آکھسوں؟ کݙاں تک ہک ٻئے کوں کافر اساں آکھسوں؟ مسلمان ہے کون پہچاݨ کھا ڳئی ہے۔ قرآن دا ناں بس احترام زبانی ہݨ رہ ڳئے۔ قرآن دا ناں بس زبان تے احترامی ہݨ رہ ڳئے۔ کوڑیاں قسماں کئی اے زبان کھا ڳئی اے۔ پرویز ہک ݙینہہ مٹی نال مٹی تھیوݨا اے۔ پرویز ہک ݙینہہ مٹی نال مٹی تھیوݨا اے۔ ایہو فکر میݙی ہݨ جان کھا ڳئی اے۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ پرویز منیر صاحب دا کلام سݨدے پئے وے۔